مرچی دھرنا کہ دئیگ بوتگ ءَ، گزشتہ سئے چار روچ ءَ چہ کہ دھرنا چلگ ءَ بوتگ، مرچی آئی ءِ اختتام ہمے شرطانی سرا بوتگ کہ واجہ اے ڈی سی صاحب ادا اتکگ، ڈی سی ءِ نیمگ ءَ چہ، ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ چہ، تو آیاں گارنٹی داتا و آ گوشگا کہ ما ہفتگے توکا، ودن اے ویک جو استے ما گونڈو ءَ منظر عام ءَ کاریں و جوڈیشل جو استے سسٹم ءِ توکا آئی ءَ کاریں۔ و اے سلسلہ جو استے ہرچی کہ قانونی ہرچی کہ سپورٹ یا چیزے لوٹی آئی ءَ جو استے ما وتی نیمگ ءَ چہ کنیں انشاءاللہ۔ واجہ سعید فیض مئے نیمگ ءَ چہ انشاءاللہ ہرچی کہ قانونی مسئلہ ما آیاں چاری۔ و ما ہمے گوشاں کہ انشاءاللہ امید و مردمانی وعدہانی مطابق جو استیں اے ہفتگ ءِ توکا گونڈو بازیاب بی و دیما کئیت۔ بالفرض اگاں آیانی وعدہ پورا نہ بو، گڑا مرچی ما انشاءاللہ 100 مردم دا جمع بوتگ اتیں، ما بحیثیت معیار نوری، نوری پینل سربراہ و واجہ سعید فیض ایں، دگہ ہرچی حق دو تحریک سنگتاں ما 1000، 2000 مردم شکل ہمے دا باندا جمع بوت کنے۔ اگاں اے کمٹمنٹ پورا کنگ نہ بو، انشاءاللہ اے کمٹمنٹ پورا بی۔ ما ساری ہم کمٹمنٹ انچیں دیستا پورا بوتگاں، آئی توکا کہ ما انوالو بوتگیں۔ بالفرض اگر پورا نہ بو، گڑا ما ایشی ءَ دگہ مستریں شکلے انشاءاللہ کاریں۔